الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وراشين جوار حسين حلقتنا نقل سعودان واتشين الكين وجوار حسين إنو ما مشى وحرجينا إنا عافمات قبطان استدعى أني قبا أنو عافمات قبو إلهي سبحانه وتعالى عافمات كانوا زيادي انت حنوصا الله سبحانه وتعالى هكذا القاضي حنوك انت مرغيسا الله سبحانه وتعالى مرغيسا هكذا القاضي انت امتحان اسكو ديار نيسو الله سبحانه وتعالى ها أفوضو ذايو إلهي سبحانه وتعالى الدوكا نقام ديغو قوة شيطان ودوف صدي إلهي سبحانه وتعالى هنقام ديغو قوة آقر رضوضة مروا البشاقيستة الدونك قتلحتاجين آمين يا رب العالمين. إن قصة ذا شلي إن بارت وان نوع هذي إن وطبعا ويلكي جيسي آي جيسو شيكين آي ويلكي وإن قصة ذي وحينو تاجنيت إن ويلكي وحنون وكبحي واي إسبتال وكدالي الله مسعان لوذي قبلوت إلهي سبحانه وتعالى ولكل مية لوذي قبلوت وقريق وصوذي وكافي وسينا قبله أيدهن وحاقو هايو أن الله مسعان وحاو اكتهاي قف وحلوغو سميي قف ساسلوغو سميي واكتهاي أن أيدهن الله مسعان وعيد صلاة هالشيغن مدو كنايو عبادة هالشيغن ووالد كيغي لما هادو وحيري عني دان نوع كلا هاي عرو أميل جيرن دقال أميل جيرن ماشان تاك دوكان كاتاك بالصو دقال هايا walaalahay waan la dagaalayaa fa waxa dhacday ninkii oo shiiq ahaa Allahu mustaan oo ruqiyada ee dadku aqrin jiray oo Iraq ee Iraqiga ahaa oo Jarmalka ka imaado Swiser imaado magaaladeedan wuxuu yiri Swiser ay u dhawdahay gabdhihii ay soo kaxeeyeen gaarigiyan waday gaarigiyan wadi waayay wan awood waayay inaan waday gabdhihii gabar kamid ahaa gaarigi waday meeshii markaan tagay waaba suuxu dhahay istaaga ka dhacay albaabka markaan ka galay in xiradaasi waan suuxay waxaan meesha joogu dhahay iiga horeeyay wiil Soomaaliyeed asigana walaalkiisa xanuunsana oo meesha u keestay in Qur'aan lagu aqriyo ruqya sharciyana lagu aqriyo Allah musta'aan wuxuu yiri meeshii Qur'aan laygu bilaabay saddex maalmood oo suuxsana wixii ugu dhacay iyo wixii kale maba u gibo markaan soo naaxa wiilkii ii sheegi doono dhahay Allah musta'aan wiilkii oo ii sheegi doona wiilkii walaalkiisa keenay aa ii sheegi doono dhahay markaan soo naaxay Allah musta'aan saddexdii maalmood wuxuu yiri xaaladaadu waa cakirneed saddex maalmood miir dhan maadan lahayn Allah musta'aan in jirkaaga ila ilugtaada waxba maxay raadaas quraan lagu aqrinay waxba laga saaro ay dhahay Allah musta'aan almuhim wa isoo dhamaatay quraankii ruqaydii isoo dhamaatay wadaadkii wuxuu yiri sixir aad u weyn lagu sameeyay wax aad u weyn lagu sameeyay waxa sameysa guriga markaa tagtid quraan wadashid quraankan aqriso isoo dhahay quraanka shifa waay quraanka daawo waay subax walbo ina suuratul baqara guriga aad ku shidano sixirka isha dadka Allah musta'aan waxa ka adagbo waxaas suuratul baqara guriga lagu shido adkaar sabax iyo adkaar masa oo la aqristo subaxii ilaa galabtii subaxii oo adkaar sabax la aqristo galabtii oo adkaar masa la aqristo Allah musta'aan wuxuu yiri in gurigaagana mar walba quraan ku shid gurigaaga mar walba quraan ha ka daarna adigana quraan aqriso sidii aan sameeyo dhahay waxaan dareemo dhahay meeshii markaan ka soo tagay laabti inay qafiif inoqotay laabti i xanuunayday laabti i holciday laabti culayska iga saarna wixii dhan waxaan dareemo dhahay inay qafiif iga noqdeen alxamdulillaah salaadeeda u soo noqdo dhahay salaadeedii meeshii ku bilaabay salaadeedii markaan bilaabo dhahay mucjisada soo socotay qisadan dhameystiro maanta wallahi qisadan waxay ku tusinaysaa waxyaabo badan dad badan dad badan ay cibro u noqon doontaa biidnillaahi alkariim wuxuu yiri markaa Allah musta'aan sidii aan sameeyay waxaan dareemo dhahay nafisaa dareemay waxaan dareemo dhahay firfircooni salaadeedii oo kusoo noqdo dhahay quraankii ashitaa ka hor wuxuu dhahay quraan dhan ma rabin wuu igubaa meel quraan ka daaran haddaa arko masaajidkii ma awoodo inaan galo quraan daar haddaa isdhaw telefisyoonka haddoo fuulo anina waa jarayna waa gubana marka wuxuu yiri maalmaha ka mid ah anigoo salaada dukanayo dhahay jawaahirey Allah musta'aan anigoo salaada dukanayo waxa igu soo dhaco dhahay mascad oo dhintay oo wax dushiisa ku qorqoran tin iyo maro tin iyo qardaas yani bac warqad oo wax ku qorqoran iyo isdun iyo wax isku jijiro
الله مستعان ايغو سو دحو دحاي ميشي دق ايغو سو سي سبحان الله خوير سلاديا كبخاي وا قادي مساء مسجد او اي دوا مسجد او اي دوا ان جيو دحاي مسجد كي مركان جيي ان امام كي مسجد كا الله ان لا هادلي خوير وخي ادي كوغو جيري جيركا او كو جيري ان ابورين وي بابين وي دينتين مركا بشاريسو قف نصيب لها تها لي دحو دحاي وداددي او مساجد كي جوغن وخاي دهن نصيب الله هذا هاي إلهي يدو حان كابد باذي الحمد لله له إلهي غاو أمهدي الحمد لله أنه هاي وان صوب حي الحمد لله نلشي عادي إسكن قطو هاي وان قرس ذي قبراء ان ويل إيدا شي وحول هاي مركي قلاص دلكي سو آذي دلكي مركان سو آذو هاي ان دلكي ان حوغا مركان جوغي عديد فاملكي ولا يقانا ولا هاي فاملة عان هو مقالة ان جوغان ان قصة دان عاني كتاهي ولا يقانا ولا هاي قصة دان وحد ان كاقشي كينا مقالة ان كنولا هاي دلكي عاني كتاهي وحولي ان الله مستعان ريركي ورير اسك الدين لهو ما شاء الله اسكي markaan magaaladii xoogaa joogay wuxuu yiri gabadhii aageeriyootay gabadhii aan xiriirka lahayn ana aqoon wajigeeda ana aqoonin aageeriyootay tirbiya oo imaaday tirbi markay oo imaaday haqqun naas la yismahak rabbana ilaahi subhanahu wa ta'ala haqqun naas ka markaa cafinaay anaga maxaa haqqun naas aan galnay محان ظلمي أن سميني قف لن دبات ديسة محان سبب أن نقوني قف لن فرحد ديسة إنا ندمرينو قولك أن قدرنو محان سبب أن نقوني قف دبات ديسة إنتا سبب أن نقوني فرحد ديسة دول عدين ديسة ما سبب أن نقوتي إلهي سبحانه وتعالى حد ديسة أجر كذبة تذي أدوقنا خير آلا كل انتذي وإلهي سبحانه وتعالى فرجها كفورة محيطة قرواني ماذا هير كاس لأيك أن قف بلي آذن ولالي أو سمينينو قف بلي آذن هنتدي سمحيتا صوبتا أنكو هنقل تاغين وروتا صوبتا تاغين إلهي سبحانه وتعالى ما دام أقول وعافمات تام نسيه قعمان نسيه وان شقي سنكرنا حول قف صو شقي سو أسو تعبي محا أناك أنكو هنقل تاغنا هذه هي المشكلة سيب الدمر هدان هاي وحاقوتشنا ننك رقا هنتدي سا ننك رقا وحان لنا العاك ما هيستها ورحي دلعاك أذي شقي سو shaqayso xoogaaga banaankii maxaa xoolo islaameed kugu tashinay subhanallah in markaa waxa dhacdo dhahay in gabadhii ay dhimatay gabadhii wuxuu yiri subhanallah markay dhimatay karfantii oo dhan wuxuu isku bedeshay huruud isku bedeshay yellow karfantii dhan jirkeeda wax ka soo baxay allah mustaan in wax oo yellow ah oo huruud ah jaale ah ka soo baxay subhanallah wuxuu yiri meeshii dhan waa laga yaabay wuxuu yiri ajeeb ay noqotay sida lagu culimada isku soo baxdo dhahay magaaladii sida lagu duugaa magabadha ma la duugi kareen maxay haleysaa la isweydiiyey gabadha maxay haleeday gabadhan iyo wax ka galabsatay gabar ay saaxiibo ahaayeen oo markii horena ay i bartay waxay dhahday gabadhan waxaa jiro wiil ay dhibkaas ku sameysay ay wax ku sameysay yani waxay ku sameysay wadareemi kartiin sixir iyo waxyaabahaas ay ku sameysay markuu wiilkaasna xaaliyan magaalada ku sugan yahay marka sidaas darteeda allah mustaan wiilkii inaad doontiin waaye oo cafiyo wuxuu dhahay wiilkii gurigii waxaa ii imaaday wiilkii oo walaalkeeda ahaa oo warqada aan u xareen jiray inay ayda la dhalatay maba ogeyn uu dhahay inay isla dhasheen wiilkii maba ogeyn wiilkii maba ogaba waxaan oran wiilkii ayaa la soo diray wiilkii ayaa imaaday gurigeena ilaan waana la yaqaan oo dhahay gurigeena ayaa loo aan maxay dhahay reerkaas miyaha waa wiilkii soo baxo dhahay wiilkii aanoo imaaday hooyaday oo ala la hadlay wiilkaaga loo baahan yahay markaas waxaan dhahay maxaa layga rabaa markaas wuxuu i dhahay niyo dhiba jiro dhibkaasa jire marka waxaa la rabaa in aa soo baxdid wuxuu yiri ani ma bixi kareen maxay taa dhibkaa sheegayso markaasaa wixii faahfaahin oo hooyaday u sheegay ana hooyaday ma u sheegin oo dhahay inaan guursan rabo inaan gabadhaas xidhiir la yeesho waxba ma u sheegin wax walba waxaan rabay marna waxaan ku niyeysanahay u dhahay inaan qarsoodi ka dhigto oo waxayga aniga i reerkeeda bas unaa is ogaano marna waxaan ahaay hooyadaa kadeg magaalada waa jabuuti waay kadeg allah mustacaan dadka dhan lama filaha ha noqdaan inaad tagtay inaa aroos galays wax dhanba dadka meesha leh ha ka arkaan fa allah mustacaan wuxuu yiri arrintii hooyaday waxay la noqoto dhahay mucjiso waxay dhahday soo weysa qaado ee soo bax
وان صوب بحيونا وان صوب ويسقاتي يعني هو إذا وان صور رعنو رهاي وحان إيماني قرية إيماني قرية مركا إيماني أرنتاسي أرنتاس لشيغا يمحاك جرتو قبنا أذي ما حرير لهذا ولي ويديو رهاي مركاسا وحان كو إيري ها حرير اللهاني قبنا واكاسا مركاسا وحان وحدي بقى أركت ما جرتو ها لبكاس إيدي بكاسا أركي أوكي هذا بقبلان إسكعفي على ده هاي مانتا مالين إن أو كحنون بدن أو قبلان عافين لهذا مجرته هذا بمانتا عافي عافية إجته ده هاي وحان أقاب إلهي أورتي مجرته ماشيان كل عافية ده هاي مركان عافية ده هاي سبحان الله وحجر كذا كسب حيون واستعين ده هاي وحي يا الله أها واستعين كرفنتي أو يلو النقطي أو كو لو حري كرفنتان لو مدوي كر على الله هاي كرفنتي على جساري كرفن عصبة لجليي سيدي تاس وحجري أنيجا جوب جوك هاي وده هاي جواهر قصة دان أنيجا يقول عضو ده هاي إن أرنتاس وقبل دان قصتي وجر كذا وحاس كصوب حاي والله العظيم حجري أنيجا جوب جوك ها تاس أنيجا أنا ها قفك يبقى تظل لجسمي سماحا لو يديستون عفية أنا مركي على لقي بدلي إن كرفنتي على لقي بدلي كرفن عصبة لجليي سيدي أن الله مستعان قبر جذي لوجي الوعسي قبر لي كلي أبون كيغوسو إفتي من إيسى أو يغوسو أفوفين إيسى ده هاي أو حاجة في فرنسا جوكتنا قبر داسنا إن حالة إيشة أنت مقالة ذي ذي جوكو ده هاي إني شيل جاري كشيء أي ماشي أي كل ما تي تاس ما جوب جوك كما إهنو ده هاي لكن ولا إيشة جي لبعت ذا إلهي سبحانه وتعالى أيق عرو ده هاي لكن أنا هدمان توحب أم قبيو ده هاي لكن وحان جعلست ده هاي إني هنكوسو جبي قصة عن تتكن سوماليات عبر النقطة. دتك سوماليا دباعتو ينتن كدر ويكون عدا ويقريان. الله محادد سوماليا معجزات بدن أركان. أنا واحد حسوس تاس شباب هذا هو سنين ودتك دي بتجر لشيء يجري. إن حابط كماش عن فير لو سار يجري سديك وصبح ومرقوا إن لا سار الله فير الله سار ليك صبح يجري الله. الله أدونك يا أبو حلا إذا كنت صاي آخر ورقة أنتو جرا يا أخي وسلام مسك بدي شيء سومالي محمد. Soomaaliye inoo qurux badanaa ku noolaataana umada lidka ku tihiin lidka isku tihiin wax aadan isku quurin madaysiino qorigiya dhaafteen en sixri ibalaayo waxan loo joog qof nin sixiro ah hadii uu wax qof u qabanay naftiisa kan bangiga adduunka intoo jabsado sixir uu ku jibi uu soo qaadan lahaa lacag uu yeelan lahaa sixiro qof sixiray inaag sixiray nin sixiro nolosha horumarka ma gaaraan مفهميسين ما محايد هذا أسي إن هبلاي هبلا سحرت الأول حال كذا حال واي هبلو هبلاي وسحر الأول أم هبلو حال كذا حال واي سيهين دتك أو وح السحر الله هاي واه والله قلب بلا بوضة والله أرجوذ سو يالو سو إلهي أبهدلي سو إلهي سبحان ودع على وجه جود وصاري إن محايد هذا سن على ذا سبحان الله ورحي هذا إلهي ما نكعبصنا إلهي سبحانه وتعالى وح ولا بدن بكو شركي يقف بلي آدم الظلمينيس هو إلهي سبحانه وتعالى وحا كق شيء يا ربي هذا رهد وقع فينا إن الله تواب الرحيم لكن قف بلي آدم وحا كق شيء هالسجن هالسجن إنه إلهي سبحانه وتعالى كعفي إلا قف قص إنا رهد يعفي يعفي قفكس كسامح ما هي يا قيو أرمح نفتي نبين وشيكتين أرمح بين لاسكو شيغي والله نفتي نبين وشيغي سان والله العظيم نفتي نبين وشيغي سان قف إنان لقوي قف إنان حقدي قف إنان إسذي أني وحقو هلا ما بآمن سني قف هدان لقوي لقتك قفت إن النفتي ذهر مرقالي كرم ما بآمن سني سذي إذن كاكا لعد عيسى مجانين ماتي أفلا تعقلون أفلا تتفكرون أعوي فكر كيني عقلي جينا حق ديجين توكو جينا حقيوكو جينا آخر ساك الدنيا ساك لا بد بواسك الدون كينو هرمر كمجاري ست وعقاب إلهي قوة سعوت تي آخر نوقود دم بيسا يا قدون كان وحوماها والله الدون كان وحوماها فرحتها دارت إنا كنو لا تدن نفتاض أنكو مشغول نفتاض أنكو مشغول يا نفتحكم مشغول والله فرحة دارا قف بلي أنا ليد كن قنا فرحة دار ربع هذا سوقي لا تاسوا سوقي عندي أنا تكلم فرحة دار سوقي أبدا
مهلي تفرح داس إلهي سبحانه وتعالى قاتم ظهنا وناجيو إلهي سبحانه وتعالى هنا قلنا كوا عمل كوض وناكسنا إلهي سبحانه وتعالى قف بلي آدم نغمدرو إلهي سبحانه وتعالى حق الناس هنا كوريو إلهي سبحانه وتعالى حق الناس هنا كوري الله سبحانه وتعالى حق الناس هنا كوري حق الناس ووحد إياد وفرحن قف بلي آذن حقي سئنا قشد ووحد وفرحن اسك كورينو كتاس اسك نجينو اسك إلالينو انت أول نفتنا عن قصرنو تن هذا الجهاد كتبت أول تن مركا للوطة قالو تن مركا عنانتي تن مركي ساسي يقول هذا نو وين هذا ميا وين هذا تن كبلا وجهاد كتبت أول تن نفط على الجهاد حمانت أكريتي وناقنا وهرسيتي فهمي سين مركا قصة أنت هسي كل ما تي ونكو ما سين يويل كاسد قرحة بدن وقصة ونوسو قد بيه طيب رضا أه إن الله مستعان إن وانكو ما سنت هاي ولا الكي قالي أبوه قالي أذا وما سنت هاي طيب رها نقطة إن شاء الله تعالى أولاش نجوار حسين وإذن له وصلوا هذا القناة كينا سبسكرايب سارة أصحابتي إن الله ذاقة وحي رأيقين إن كومنتين وقريبا لايكتين إرقلني تهي حد إسك السارة مفهمي سين قيري عثمتي بروخة إذا رجعنا السلام عليكم ورحمة الله وبركاته.